وہ بیمار ہو گئے وہ عرب میں. تو بہرحال وہ نزع کے عالم میں تھے, عمار ابن یاسر آئے, انہوں نے خوشخبری دی, ان کی قبر پھر وہیں پہ بنی. ان لوگوں کے نام بھی آج لوگوں کو نہیں پتا. گائز آپ تھوڑے دن پہلے ایک ویڈیو بنائی سی علی مرزا صاحب کی, جہد جو ٹائٹل سی وہ سی ابو سر غفاری دے بارے, ٹھیک ہے. سو جی آپ اج ویڈیو دیکھنی ہے وہ ابو بصیر جی دے بارے دیکھیں گے. علی مرزا صاحب آپ ایک واقعہ سناؤ گے, تو آپ انہوں تو یہ واقعہ سننا. اس تو پہلے تسی اپنے چینل نو سبسکرائب کرو جن کا نام ہے پنجاب ریئل ٹی وی آف کورس, اینڈ انسٹاگرام اپنا فالو کر لو پنجاب ریئل ٹی وی. کسی بھی سوشل میڈیا سے جا کے آپ تسی فالو کر سکتے ہیں. ویڈیو کرتے ہیں وداؤٹ ویسٹنگ دا ٹائم, لیٹ گیٹ اسٹارٹڈ. اچھا ود مووی سینز یہ جا ایڈٹ ود میوزک سارا کچھ یہ اس طرح کی ویڈیو ہے پروپر. آپ اس ٹائم چ لے جانا اج, سو چل مار کے آرام نال بیٹھو تو پوری ویڈیو دیکھو, چھڈ کے نہ جاؤ, سکپ نہ کرو, سپیڈ تیز کر سکتے ہو 1.25x کی سپیڈ سے دیکھ لو, ٹھیک ہے. آ جاؤ اسی بخاری میں آتا ہے ایک اور صحابی تھے ابو بصیر رضی اللہ تعالی, اور وہ بھاگ کے مسلمان ہو کے مدینہ شریف آ گئے, پیچھے ہی مشرکین عرب بھی آ گئے, اور کہا یا رسول اللہ اپنا وعدہ پورا کر. ابو بصیر فررت من مکہ, خذنی الى رسول اللہ یا عمر فوالله لا ارجع الى المشرکین فیفتنونني في دینی, ولكنک علمت ان العهد بيننا وبينهم ان نرد من ياتينا منهم بغير اذن وليه, خذني الى رسول الله يا قد خرج هذان في طلبك بالعهد الذي بيننا وبين قريش, قد خرج هذا بغير اذن وليه, العهد العهد والميثاق الميثاق. تو نبی علیہ السلام نے پھر ابو بصیر سے کہا کہ خدا خدا کر کے معاہدہ ہوا ہے, تو اب معاہدے کو نہ توڑ تو واپس نہ ان کے ساتھ جانا. كيف ارد الى المشركين يفتنونني في ديني, قد سمعت قول رسول الله يا ابا بصير, قد اعطينا هؤلاء القوم ما علمت, ولا يصلح لنا في ديننا الغدر, وان الله جاعل لك ولمن معك من المستضعفين فرجا ومخرجا. اچھا یہ جڑے ابو بصیر ہے یہ پریزن کہندے توڑ کے تے باہر آ گئے, تے انہوں نے انہوں واپس بھیجتا کہ تو ادھا نہ کسے, جدو تیری سزا پوری ہو گئی تو جلدی ہی باہر آئے گا. اوکے تو نبی علیہ السلام نے ان کو واپس بھیج دیا. اب راستے میں کیا ہوا کہ وہ دو بندے تھے, یہ اکیلا تھا, اور اس ان بندوں میں سے صحیح بخاری میں آتا ہے ایک بندے کے پاس بڑی خوبصورت سی تلوار تھی, تو وہ تلوار کی اپنی تعریف کر رہا تھا کہ دیکھو یہ کتنی خوبصورت تلوار ہے, اس کا دستہ کتنا پیارا ہے, اور یہ جس کا عورتوں کو بھی عادت ہوتی ہے نا اپنی چیزوں کی تعریف کرنا. تو وہ ابو بصیر نے نا اس کی کمزوری سمجھ لی, تو اب وہ گپ شپ شروع ہوگی, ذرا واپس جا رہے تھے, فرینڈلی موڑ تھا, انہوں نے کہا یہ تلوار ذرا مجھے دکھاؤ نا, میں بھی اسے دیکھوں. وہ تلوار پکڑی, اس کو قتل کیا گھوڑا لے کے, تو نبی علیہ السلام کے پاس آ گئے. یا رسول اللہ وفد ذمتك وأقضى الله عنك, اسلمتني بيد القوم وقد امتنعت بديني ان افتن فيه او يعبث به, قد وضعت الحرب بينك وبين قريش, اما انا وامثالي فلا عهد بيننا وبين قريش ولا سلم, واني خارج الى سيف البحر ولترين مني قريش ما تكره, فقد آن للمستضعفين ان يرثوا الجبارين. تو وہ سمندر کے کنارے ایک بستی تھی جہاں سے مشرکین عرب کے قافلے جایا کرتے تھے تجارت کے لیے شام, وہاں انہوں نے پڑاؤ ڈال لیا اکیلے بندے, اور منظر انہوں نے عمر سیریز میں فلمایا ہے. اچھا عمر سیریز تو بہت بڑیاں چ کلپ اپا دیکھے ہیں, دیکھنا ہی پڑنی ہے کلپ یار, او سوری یہ مووی. اب وہاں سے جتنے بھی مسلمان ہو کے آتے تھے نا ان کو پتا چل گیا, تو وہ بجائے مدینہ شریف جانے کے وہاں پڑاؤ ڈال لیتے تھے, ادھر کافی سارے مسلمان اکٹھے ہو گئے. انہوں نے کہا اب ہم کافی زیادہ ہو گئے ہیں, تو ایسی دی تیسی قریش مکہ کی, انہوں نے ہمارا مال لوٹا ہے نا, اب ان کا کوئی قافلہ سلامت نہیں یہاں سے جایا کرے گا. یونٹی از سٹرینتھ. اللہ
انہوں نے کیا کیا, وہ قافلہ ان کا تجارت کا جب گزر رہا تھا انہوں نے پکڑ کے لوٹ لیا سارا مال ان کا اور ان کو واپس بھیج دیا اور کہا جی ادھر جا کے خبر دے دو کہ آندہ کے بعد بھوکے مرو گے تم. لا تراعوا لن يمسكم منا سوء انما حربنا مع قريش وهذه غنيمة حرب وهي كذلك بأموالنا ودورنا التي غصبتها قريش دونكم ما يحملكم إلى مكة ولا نراكم في عير قريش بعد اليوم. اب تمہارا کوئی قافلہ ادھر محفوظ نہیں. وہاں پھر انہوں نے میٹنگ کی آپس میں کہ یار کیا کریں. ظننا ان شرطنا على محمد يمنعهم من الخروج. ذلك الشرط ظننا انه لنا على محمد وقلنا يا لأبي يزيد قد أخذ لنا من محمد ما لم يعطه مثله والآن صار ذلك الشرط علينا ولئن بقي هذا الحال لتهلكن تجارتنا وليس لنا على محمد تهمة. يقول أما أنا فقد وفيت بعهدي وهؤلاء ليسوا في ذمتي. مقعودنا نتلاوم انظروا فيهم رأيا. نخرج كتيبة منا تطلبهم تقاتلون أشباحا أين تجدهم؟ قد باتوا كصعاليك العرب إذا طلبتهم لم تجدهم وإن كففت عنهم برزوا لك في المكان الذي يشاءون والوقت الذي يختارون. Ultimately یہی ڈیسائیڈ ہوا. سہیل ابن عمر کو بلایا گیا کہ تو بڑا سیاح مرد ہے نا, مہربانی کر جا کے نبی علیہ السلام کو ریکویسٹ کر کے یہ شرط ختم کر دیں اور جو لوگ مسلمان ہو رہے ہیں نا اللہ کا واسطہ کہ انہوں کو اپنے کول ہی رکھو, ساڈے تو جان چھڑاؤ, کم از کم آپ کے پاس رہیں گے, کم از کم ہمارے قافلے تو نہیں لوٹیں گے نا, کسی چیز کے پابند تو ہوں گے. انت یا ابا یزید انت رمیتنا بهذا حين وضعت ذلك الشرط فاخرجنا منه اليوم انظر لنا رأيا. أو حقا تظن أنك أخذت لقريش أكثر مما أعطيت لرسول الله؟ فانتظر يا سهيل بن عمرو, انتظر فأني معك من المنتظرين. پھر وہ واپس آئے اور انہوں نے آ کے ریکویسٹ کی اور نبی الاسلام کی شرافت تھی آپ نے قبول کر لی. آپ فرمایا چلو ٹھیک ہے. یا محمد قد أوفدتنا قريش نكلمك في أمر أبي بصير وعصبته, قد ضيقوا علينا واقتطعوا عيرنا, وقد كانت قريش قد تعاهدت معك في الحديبية أن ترد من جاءك منها بغير إذن وليه, وإن قريشا تنزل عن هذا الشرط وتسألك بأرحامها إلا آويت تلك العصبة. پھر ان کی جان چھوٹی, بر وہ صحابی جو تھے ابو بصیر, حضرت عمار ابن یاسر کو نبی علیہ السلام نے بھیجا کہ جا کے ان کو پیغام دو, تو وہ حالت نزا میں تھے اس وقت. ما زال كذلك منذ ایام. بڑے دنوں تو کہندے اسی حالت وچ, یعنی وہ بیمار ہو گئے وہ عرب میں, تو بہرحال وہ نزا کے عالم میں تھے. عمار ابن یاسر آئے, انہوں نے خوشخبری دی, ان کی قبر پھر وہیں پہ بنی. ان لوگوں کے نام بھی آج لوگوں کو نہیں پتا جن لوگوں نے اسلام کے لیے شروع میں کیا قربانیاں کی ہیں. ابو بصیر رضی اللہ تعالیٰ. تو گائز یہ سی آئیڈیا کی ویڈیو جہدے آپ ابو بصیر دی جو ایک واقعہ سی انہوں کا وہ سنیا, جڑی اینڈ تے علی مرزا صاحب گل کہہ گئے نا ایک, کہ بڑی افسوس کی گل ہے کہ اپنے چوں کئی انہوں کے نام ہی نہیں پتا. اینڈ انہوں کی گل بالکل صحیح ہے یار, کیونکہ اپنی ہسٹری بڑے ادھر کے سورمے بہادر ہوں جنہ بارے اج کل کی جو جنریشن ہے, شاید جو میری جنریشن ہے آپ تو پھر بھی
ਥੋੜ੍ਹਾ ਆਪਦੇ ਧਰਮ ਦੇ ਨੇੜੇ ਹੁੰਦੇ ਹੈ ਨਾ, ਅਤੇ ਆਪਾਂ ਨੂੰ ਆਪਦੇ ਧਰਮ ਦੇ ਬਾਰੇ ਪਤਾ ਹੁੰਦਾ, ਆਪਣੇ ਕਲਚਰ ਦੇ ਬਾਰੇ, ਆਪਣੇ ਇਤਿਹਾਸ ਦੇ ਬਾਰੇ, ਆਪਣੀਆਂ ਜੋ ਬਹਾਦਰ ਸੂਰਮੇ ਆ ਜਿਹੜੇ ਸ਼ਹੀਦ ਹੋਏ ਆਪਣੀਆਂ ਕੌਮਾਂ 'ਚ, ਉਹਨਾਂ ਬਾਰੇ ਆਪਾਂ ਨੂੰ ਯਾਦ ਹੁੰਦਾ। ਚਾਹੇ ਮੈਂ ਸਿੱਖਾਂ ਦਾ ਮੈਨੂੰ ਯਾਦ ਆ, ਤੁਸੀਂ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਹੈ, ਕੋਈ ਹਿੰਦੂ ਹੋ ਤਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੀਆਂ ਯਾਦ ਹੈ, ਮਤਲਬ ਜਿਸ ਵੀ ਧਰਮ ਤੋਂ ਤੁਸੀਂ ਬਿਲੋਂਗ ਕਰਦੇ ਹੋ। ਪਰ ਜਿਹੜੀ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਦੀ ਨਿਊ ਜਨਰੇਸ਼ਨ ਹੈ ਨਾ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੱਥਾਂ ਦੇ ਵਿੱਚ ਫੋਨ ਆ ਭਾਈ, ਉਹਨਾਂ ਦੇ ਉਹ ਫੋਨ ਜੋਗੇ ਹੀ ਰਹਿ ਗਏ, ਅਤੇ ਉਹ ਸਿਰਫ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਦੀਆਂ ਬਸ ਆ ਰੀਲਸ ਨੂੰ ਸਵਾਈਪ ਆਊਟ, ਸਵਾਈਪ ਅਪ, ਆਹੀ ਕੁਛ ਰਹਿ ਗਿਆ, ਹੋਰ ਕੁਛ ਨਹੀਂ ਗਾ। ਕੁਝ ਕੁਝ ਬੱਚੇ ਜ਼ਰੂਰ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਮਾਇੰਡ ਬਹੁਤ ਸ਼ਾਰਪ ਹੁੰਦਾ ਐਂਡ ਉਸ ਚੀਜ਼ ਨੂੰ ਉਸ ਵੱਲ ਹੀ ਲਾਉਂਦੇ ਆ, ਕੋਈ ਕੋਡਿੰਗ ਕਰਦਾ ਹੈ, ਕੋਈ ਮੈਥੇਮੈਟੀਕਲੀ ਜ਼ਿਆਦਾ ਇੰਪਰੂਵਡ ਆ, ਸੋ ਉਹ ਚੀਜ਼ਾਂ ਵੀ ਨਾਲ ਨਾਲ ਚੱਲਦੀਆਂ, ਪਰ ਪਰਸੈਂਟੇਜ ਬਹੁਤ ਘੱਟ ਗਈ ਆ। ਅੱਗੇ ਜੇ ਹੁੰਦਾ ਸੀ ਨਾ ਕਿ 80% ਬੱਚੇ ਤੇਜ਼ ਆ, ਤਾਂ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ 20 ਹੀ ਰਹਿ ਗਏ, ਬਾਕੀ ਤਾਂ ਸਾਰੇ ਉਵੇਂ ਹੀ ਚੱਲਦੇ ਆ। ਅਤੇ ਨਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛ ਕੇ ਦੇਖ ਲਓ, ਆਪਣੇ ਇਤਿਹਾਸ ਬਾਰੇ ਪੁੱਛ ਕੇ ਦੇਖ ਲਓ, ਕੱਖ ਨਹੀਂ ਪਤਾ। ਅਤੇ ਹੋਰ ਤੁਸੀਂ ਇਹੋ ਜਿਹੇ ਯੰਗ ਬੱਚਿਆਂ ਤੋਂ ਤੁਸੀਂ ਮੌਜੂਦਾ ਹਾਲਾਤਾਂ ਦੇ ਬਾਰੇ ਪੁੱਛ ਕੇ ਦੇਖ ਲਓ ਕਿ ਤੁਹਾਡਾ ਪ੍ਰਾਈਮ ਮਿਨਿਸਟਰ ਕੌਣ ਆ, ਤੁਹਾਡਾ ਪ੍ਰੈਜ਼ੀਡੈਂਟ ਕੌਣ ਆ, ਆਰਮੀ ਆਫ ਚੀਫ ਕੌਣ ਆ, ਠੀਕ ਹੈ, ਜਾਂ ਹੋਰ ਚੀਜ਼ਾਂ ਕੋਈ ਵੀ ਨਜਰ ਨੌਲੇਜ ਵਾਲੀਆਂ ਤੁਹਾਡੇ ਦੇਸ਼ ਦੀਆਂ ਹੀ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਉਹ ਵੀ ਨਹੀਂ ਪਤਾ ਹੁੰਦੀ। ਅਤੇ ਕਿਉਂਕਿ ਉਹ ਸਾਰਾ ਦਿਨ ਇੰਸਟਾਗ੍ਰਾਮ, ਸੋਸ਼ਲ ਮੀਡੀਆ ਆਹੀ ਕੁਛ ਯੂਜ਼ ਕਰਦੇ ਆ, ਅਤੇ ਬਾਕੀ ਸਭ ਚੀਜ਼ਾਂ ਬਹੁਤ ਘੱਟ ਰਹੀਆਂ, ਸੋ ਇਹਦਾ ਡੂੰਘਾ ਪ੍ਰਭਾਵ ਤਾਂ ਪੈਂਦਾ ਜ਼ਰੂਰ। ਬਸ ਇਹੀ ਹੈ ਕਿ ਹਾਂ, ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਆਪਣੇ ਵਿਰਸੇ ਨਾਲ ਜ਼ਰੂਰ ਜੋੜਿਆ ਕਰੋ। ਅੱਜ ਦੀ ਜੋ ਅੱਜ ਦਾ ਜੋ ਇਹ ਵਾਕਿਆ ਸੀਗਾ, ਬਹੁਤ ਮਜ਼ਾ ਆਇਆ ਸੁਣ ਕੇ। ਇਹੋ ਜਿਹੇ ਵਾਕਿਆ ਸੁਣ ਕੇ ਨਾ, ਦੇਖੋ ਤੁਸੀਂ ਤਾਂ ਰਿਲੇਟ ਕਰਦੇ ਹੀ ਹੋ ਕਿਉਂਕਿ ਇੱਕ ਇਸਲਾਮ ਦੀ ਸਟੋਰੀ ਹੈ, ਜਿਹੜੇ ਲੋਕ ਇਸਲਾਮ ਰਿਲੀਜਨ ਤੋਂ ਮੈਨੂੰ ਦੇਖ ਰਹੇ ਆ, ਠੀਕ ਹੈ, ਲੇਕਿਨ ਜਿਹੜੇ ਕੋਈ ਹੋਰ ਰਿਲੀਜਨ ਤੋਂ ਦੇਖ ਰਹੇ ਆ ਨਾ, ਮੈਂ ਚਾਹੁੰਦਾ ਤੁਸੀਂ ਵੀ ਆਪਣੇ ਹਿਸਟਰੀ ਨਾਲ ਇਹਨਾਂ ਨੂੰ ਰਿਲੇਟ ਕਰਿਆ ਕਰੋ, ਤਾਂ ਜੋ ਆਪਾਂ ਮਤਲਬ ਚਾਹੇ ਇਹ ਮੈਟਰ ਨਹੀਂ ਕਰਦਾ ਹੁੰਦਾ ਫਿਰ ਕਿ ਕਿਸ ਧਰਮ ਦੀ ਆਪਾਂ ਗੱਲ ਕਰ ਰਹੇ ਹਾਂ, ਤੁਸੀਂ ਉਹਨੂੰ ਰਿਲੇਟ ਕਰਕੇ ਆਪਣੇ ਨਾਲ ਦੇਖ ਸਕਦੇ ਹੋ, ਸੋਚ ਸਕਦੇ ਹੋ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਯਾਦ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਜੋ ਤੁਹਾਡੇ ਧਰਮ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਅਹਿਮ ਇਨਸਾਨ ਸਥਾਨ ਰੱਖਦੇ ਆ, ਠੀਕ ਹੈ। ਸੋ ਇਹਦਾਂ ਦੀ ਵੀਡੀਓਜ਼ ਨੂੰ ਦੇਖਿਆ ਕਰੋ, ਸ਼ੇਅਰ ਜ਼ਰੂਰ ਕਰਿਆ ਕਰੋ, ਅਤੇ ਮੇ ਬੀ ਹੋ ਸਕਦਾ ਜਿਵੇਂ ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਕਈਆਂ ਨੂੰ ਨਾਮ ਹੀ ਨਹੀਂ ਪਤਾ ਆਪਾਂ ਨੂੰ, ਹੈ ਨਾ, ਅਤੇ ਹੋ ਸਕਦਾ ਸ਼ਾਇਦ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਤੋਂ ਬਾਅਦ ਕਈ ਜਣਿਆਂ ਨੂੰ, ਨੋਨ ਮੁਸਲਿਮਸ ਨੂੰ ਤਾਂ ਚਲੋ ਬਿਲਕੁਲ ਨਹੀਂ ਪਤਾ ਹੋਣਾ, ਮੈਨੂੰ ਵੀ ਨਹੀਂ ਪਤਾ ਸੀਗਾ, ਲੇਕਿਨ ਕੁਝ ਮੁਸਲਿਮ ਵੀਰ ਵੀ ਸ਼ਾਇਦ ਹੋ ਸਕਦੇ ਆ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਹੋਊਗਾ ਅਤੇ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਤੋਂ ਬਾਅਦ ਪਤਾ ਲੱਗਿਆ ਹੋਣਾ, ਜਾਂ ਜਿਹੜੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਵੀਡੀਓਜ਼ ਦੇਖਦੇ ਆ। ਮੈਂ ਚੈੱਕ ਕਰ ਰਿਹਾ ਹੁੰਦਾ ਕਿ ਆਪਣੇ 20 ਤੋਂ ਘੱਟ ਦੇ ਜਿਹੜੇ ਬੱਚੇ ਆ ਉਹ ਵੀ ਵੀਡੀਓ ਆਪਣੀ ਦੇਖਦੇ ਆ, 15-14 ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦੇ ਆ। ਸੋ ਜ਼ਰੂਰ ਦੇਖਿਆ ਕਰੋ, ਸ਼ੇਅਰ ਕਰਿਆ ਕਰੋ ਆਪਣੀ ਫੈਮਿਲੀ ਦੇ ਨਾਲ ਵੀਡੀਓਜ਼ ਨੂੰ, ਅਤੇ ਹੋਰ ਦੱਸੋ ਕਿ ਅਲੀ ਮਿਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਦੀ ਕਿਸ ਵੀਡੀਓ ਦੀ ਆਪਾਂ ਰਿਐਕਸ਼ਨ ਕਰੀਏ, ਕੋਈ ਇੱਦਾਂ ਦਾ ਇਤਿਹਾਸਿਕ ਵਾਕਿਆ ਦੱਸੋ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਲਈ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਅਹਿਮ ਸਥਾਨ ਰੱਖਦਾ, ਅਤੇ ਆਪਾਂ ਉਹਦੇ ਬਾਰੇ ਜਿਹੜੀ ਵੀਡੀਓ ਬਣਾਵਾਂਗੇ। ਜਾਣ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਚੈਨਲ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰਿਓ, ਪਿਛਲੀਆਂ ਵੀਡੀਓਜ਼ ਇੱਕ ਵਾਰ ਦੇਖ ਲਿਓ ਜ਼ਰੂਰ। ਮਿਲਦੇ ਹਾਂ ਕਿਸੇ ਹੋਰ ਵੀਡੀਓ 'ਚ, ਸਤਿ ਸ਼੍ਰੀ ਅਕਾਲ।